السلام علیکم ویور سپریبا سنگا ساتھ کیا حال ہے ٹھیک ہو امید کے ناستان سارے برا خریہ نارزو ٹھیک ہو سمائے مدر باس نبادات تو میرے یوٹیوب چینل لے بھی ہو سریکی ٹی وی چینل برا کیا حال ہے ویڈیو شروع کرنے کے پہلے یار چینل تو میرا نوائیں جیرا چینل بندہ نوائیں میرے چینل جیرا بندہ نوائیں میرے چینل کو کر بینو سبسکرائب ٹیول دعا کرنا اللہ پاک جیرا جیرا بندہ میری ویڈیو دیتا بھائی دعا کرنا دعا کر ساؤں کو جرا جرا بندہ میری ویڈیو دیکھتی ہے اللہ پاک کو سلامت رکھے اللہ پاک کو زندگی دے وے اللہ پاک کو کوئی پریشانی نہ دے وے میرا وہ بھائی کیا حال ہے سورا میرا وہ آج دا ولاگ شروع کرنے پہ ہوں تے ولاگ دی ولاگ گاؤں دا سفارے نہ بہوں بہوں سفارے تھکا مرے نے کہ انہوں آیا ہوں میرا گاؤں یعنی میں دیاتی جی علاقے گھارے اسے سخیر از گاؤں ہی ہیں اسا انگو دیاتی علاقہ یاد ہوں تو گاؤں یاد ہوں ٹھیک ہے نا اے ان میں اولیہ میں نا سفر تکا مرے نے سنی پہن سفر جا تکا مرے نے لازا ایتا بانوں میرا صحیح کٹے نوں صحیح کٹ کے دل دوں رہا گھر چار محول ہی سترا ہونے صاف سترا محول ہے انہیں ہوا چھڑی لگ دیئے ایتا بارہ مہینے یعنی دیاتی علاقے جیرے ہی علاقے وانا گاؤں جتا وانا ਤਾਂ ਸਾਫ ਸੁਥਰਾ ਮਾਹੌਲ ਠੱਡੀ ਹਵਾ ਠੱਡਾ ਹੋਏ ਮੌਸਮ ਸੀ ਠੱਡੀ ਹਵਾ ਲੱਗੀ ਪਤਾ ਹੀ ਨਾ ਲੱਗੀ ਗਰਮੀ ਦਾ ਇਹਨਾਂ ਹਵਾ ਠੱਡੀ ਲੱਗੀ ਪਈ ਦਿਨ ਜ਼ਿਆਦਾ ਮਸ਼ਾਰ ਬਣਾ ਵਾਲਾ ਮਜਬੂਰੀ ਹੈ ਸ਼ਾਰ ਬਣਨੇ ਉੱਤੇ ਹੀ ਮੇਰਾ ਘਰ ਹੈ ਇੱਥੇ ਹੀ ਮੇਰਾ ਘਰ ਹੈ ਦਗਾਉਂ ਵਿੱਚ ਉੱਤੇ ਹੀ ਮੇਰਾ ਘਰ ਹੈ ਸ਼ਾਰ ਹੀ ਬਣਨੇ ਕੋਈ ਕਾਰੋਬਾਰ ਕਰਕੇ ਵਲਾ ਵਲੰਦਾ ਨਹੀਂ ਗਾਉਂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਹੱਦ ਪਿਛਲੇ ਟਾਈਮ ਠੀਕ ਕਰ ਅਜ਼ਾਨਾ ਅਜ਼ਾਨੇ ਟਾਈਮ ਵੀ ਦਿਨੇ ਵਿੱਚ ਦੀਗਰ ਅਜ਼ਾਨੇ ਟਾਈਮ ਮੰਨ ਕੇ ਪੰਜ ਵਜੇ ਵਿੱਚ ਮੈਂ ਰੋਲਾ ਗਾਉਂ ਜੋ ਨਿਕਲਦਾ ਸਿੱਧਾ ਸ਼ਹਿਰ ਘਰ ਪਾਰਟੀ ਦਾ ਉਦੋਂ ਕਾਰੋਬਾਰ ਕਰਕੇ ਵਾਤੀ ਤਾਂ ਹੀ ਆਇਆ ਇਵੇਂ ਗਾਉਂ ਦਾ ਸਫ਼ਰ ਨਾ ਬਹੁਤ ਥਕੇ ਯਾਨੀ ਬੰਦਾ ਥੱਕ ਹੁੰਦੇ ਸ਼ਹਿਰ ਆਵੇ ਬੰਦਾ ਗਾਉਂ ਵਿੱਚ ਬੰਦਾ ਥੱਕ ਹੁੰਦੇ ਸਵਾਰੀ ਮੈਂ ਕਾਨੀ ਕੀਤੀ ਉਹਦਾ ਸਵਾਰੀ ਮੈਂ ਕਾਨੀ ਨਾ ਸਵਾਰੀ ਜਾਤੀ ਇਲਾਕਾ ਸ਼ਹਿਰ ਬਹੁ ਪਰੇ ਦਿਲ ਦਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਬਣਾਉਣ